آئون توسان گڏ نه هوندس پر منهنجي لفظن جا اثر هميشه توسان گڏ هوندا. ۽ ها سائين منهنجا، ڳوٺ جي شام پنهنجي الڳ ئي سونهن رکي ٿي. جڏهن سج آهستي آهستي وڻن پٺيان لهي ويندو آهي، پکين جا آواز هوا ۾ گونجندا آهن ۽ گهٽين ۾ هلڪي هلڪي مٽيء جي خوشبو پکڙجي ويندي آهي. اهڙي ئي هڪ شام ۾ مون هن کي ڏٺو هو. سادگيء سان ڀريل چهرو، اکين ۾ شرم ۽ مرڪ اهڙي جو دل جي هر هڪ ڌڙڪن ۾ نالو لکي ڇڏي. ۽ ها، ڳوٺاڻي محبت ڏيکاواري نه هوندي آهي ۽ ڳوٺ ۾ پيار خاموش نگاهن ۾ لڪيل هوندو آهي. ڪڏهن کوهه تي پاڻي ڀرڻ مهل هڪ نظر ملي وڃي ته سڄو ڏينهن دل مرڪندي رهندي آهي ۽ ڪڏهن ڇت تان گذرندي ڪنهن جي جهاتي راتين جا خواب بڻجي ويندي آهي. هوء جڏهن گهر جي اڱڻ مان گذرندي هئي ته لڳندو هو ڄڻ بهار لهي آئي آهي. مان رڳو کيس هڪ دفعو ڏسڻ لاء بنا ڪم جي گهٽين مان ڪيترائي چڪر هڻندو هئس. نه وڏا واعدا هوندا هئا، نه ڪوڙيون ڳالهيون هونديون هيون. صرف دل جي سچائي ۽ هڪ ٻئي لاء بي انتهائي احساس هوندا هئا. رات جو جڏهن ڳوٺ خاموش ٿي ويندو هو ۽ مان آسمان ڏانهن نهاري سندس باري ۾ سوچيندو هوس ۽ چنڊ به ڄڻ منهنجي محبوب جو چهرو لڳندو هجي. رڳو بس چنڊ کي پيو تڪيندو هوس ۽ هوا جو هر هڪ جهونڪو سندس ياد کڻي ايندو هو ۽ عشق اگر سچو هجي ته پوء محبوب جي هڪ مرڪ ئي انسان جي پوري دنيا بڻجي ويندي آهي ۽ ڳوٺاڻي محبت ۾ شايد شهر جهڙا تحفا به نه هوندا هجن پر هتي دليون سچيون هونديون آهن ۽ سچو پيار ئي سڀ کان وڌيڪ خوبصورت احساس هوندو آهي مير سائين.